السلام علیکم، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان رکھے۔ چینل پہ جڑے نویں دوست ہیں، سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ اج نا جڑا ولاگ ہے، وہ ہے کہ میں جائی رہیا ڈڈیال۔ ڈڈیال کچھ کم ہے، کچھ سامان وغیرہ دکاناں نے، کوئی فلیکس وغیرہ بنوانے ہیں۔ نال حسن وی ہے، اسی کوئی کم ہے بینک وچ۔ اس تو علاوہ اور ایک دو کم ہیں جڑے جڑے نال انشاءاللہ تساں کی دساں جو کچھ ہوسی۔ امید ہے تساں کی یہ ولاگ ضرور پسند آسی۔ ریکویسٹ ہے لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کر دسو کیسی لگی۔ گڈی ہے جناب علی بھائی نی، ماڑے کول ہے، ماڑی گڈی پر او گئے ہوئے۔ باقی کرینے وی گئے ہوئے، کوٹلی گئے ہوئے۔ ماڑے کول انہاں نی گڈی ہے اج۔ جلنے آں پھر ڈڈیال، جڑے کم شم کرنے ہیں انشاءاللہ۔ آ گئے ہیں جی ڈڈیال۔ اے پی ایس او پمپ پروں پوایا پٹرول گڈی چ۔ تے ہن پھر اگلے کم کرنے ہیں جڑے کرنے ہیں۔ آئی گئے جناب ڈڈیال۔ تے ہن جلے آں بینکے چ۔ پہلا کم اساں بینکے چ جائی رہے ہیں، جے ایس بینک ڈڈیال۔ آڑا جٹاں اتھے آں، جلے آں اساں۔ او پار ہے جی جے ایس بینک، اتھے جلساں۔ اس تو بعد پھر اگلے کم جڑے نال نال جو کچھ کرساں، او وی تساں کی دساں انشاءاللہ۔ ہاں جی، تے اساں بینکے گئے سی، اساں نی اچھنی سی اج اے ٹی ایم تے چیک بک، پر او جڑی ہے فی الحال جے کونی آئی۔ تے ہن اساں بیٹھے ہیں، ہوٹل ہے اتھے، اتھے ہوٹل ہے جناب۔ تے اس ہوٹل پر ماشاءاللہ چاہ انہاں نی بڑی مشہور ہے، بڑی زبردست چاہ دینے۔ تے اس وجہ تو اتھے بیٹھے ہیں، چلو چاہ شاہ پینی پی کے کچھ ہور کم ہن میں اپنے، او کری، اس تو بعد کھانا شانا کھانے ہاں۔ تے اس تو بعد ایک چیز وی ماڑی آئی وی، ایک او چیز ریسیو کرنی ہے، چینل نے ریلیٹڈ ہی ہے۔ چلو ریسیو کرساں، او تساں کی دساں انشاءاللہ۔ تے چاہ اچھنی سوئی چاہ، چاہ اساں پی رہے ہیں جی، حسن جا پینا پیا، اساں پی رہے ہیں، جلدی جلدی پی ہونی۔ جڑے کوئی رہی چاہ دسنے نی، چاہ بڑی کمال ہونی انہاں نی۔ تے چلو ہن اٹھنے ہاں، نیکسٹ جڑا کم ہے او کرنے ہیں جو انشاءاللہ۔ جڑے نال نال ولاگ بنانے، ہن آیا اتھوں میں شاپاں نے پیڈ شیڈ جڑے او بنوانے ہیں۔ تے اس تو علاوہ مزید چلو پھر نیکسٹ انشاءاللہ یاد رکھساں جو کچھ بنسی۔ ہاں جی، سہیل پرنٹنگ پریس ہے۔ اتھے ہمیں دکاناں نا بل پیڈ، اس کے بعد وزٹنگ کارڈ وغیرہ سب کچھ بنوانا ہے۔ پہلے گیا فلیکس میں وہ بنوایا، ہن اتھے موجود ہے، اتھوں جڑی چیزاں بنوانی ہیں، وہ آرڈر دیساں۔ تکنے آں کدوں لبسن انشاءاللہ۔ سہیل پرنٹنگ پریس میں گیا تھا، اتھا نا جڑا کم سی تقریباً، وہ بھی آرڈر شارڈر دئی اوڑیا، جدوں لبسن انشاءاللہ پھر نال نال تساں کی دساں۔ باقی ایک اور چیز جڑی چینل متعلق میں تساں کی دسیا سی، وہ بھی میں انشاءاللہ تھوڑی دیر تک کھچائی گھنساں۔ سماں نے آف دفتر ہے، فرنچائز ہے جڑی ٹیلی نار نی، ایک پرانی سی ختم ہوئی کے نویں ہوئی ہے اوپن۔ اے سماں والا کم بھی تقریباً ادھا جا ہوئی گیا۔ ہن جلنے آں زونگ لیا کچھ، اتھے جو تکنے والا کم ہونا کونی ہوئی رہے سی سارے کم۔ اس بعد پھر جڑی چیز میں آنساں چاساں، او چانے آں، پھر کچھ کھاساں پیساں انشاءاللہ، باقی سین شین دساں۔ الحمدللہ جی، زونگ لے فرنچائز چ بھی ہوئی گئے ہیں۔ انہاں بھی آخیا کہ نمبر دئی اوڑیا ٹیلی نار لینے بھی، جڑا ادھر جانا نا انہاں نا بندہ آنے اتھے سم شم دئی ایکٹیویٹ کرائی اسی، کری اسی۔ زونگ لے بھی آخیا ٹھیک ہوئی گیا۔ جلساں ہن کرسی دکاناں واسطے ضروری چیز جڑی ہے او تکساں، تے او پسند کرنے آں جلنے آں، او انشاءاللہ پھر نال دساں وی۔ باقی چیزاں جڑی ہیں تھوڑا او تاولا تاولا میں کم کیتا، اس وجہ تو میں نال ویڈیو بنانے نی یاد نہیں رہی۔ چلو جلنے آں پھر، اس ویلے سین دسنے آں۔ اساں جائی رہے ہیں سدال موڑ لے رستے، سدال موڑ لے پاسوں، تھانہ روڈ لے پاسوں جی۔ او ادھر کشمیر مارکی ہے اودا۔ او باقی اے تے موسم ماشاءاللہ بارش ہوئی اس نی وجہ نال، اس نے نال موسم کافی زبردست ہوئی گیا جی۔ جلنے آں پھر اگے سوئی سین دس۔ صبح نا کچھ نہیں کھادا ہوا جی۔ تے اے وقتی سٹنگ ہندی حسن، بہت مہربانی سٹنگ نی۔ تے ہن جساں روٹی شوٹی کھانے آں، کم ایک دو مکائی تے پھر روٹی کھاساں انشاءاللہ۔ آشیانہ فرنیچر ہاؤس پر جناب آئے آں، تکنے اتھوں پتہ کرنے آں ہن کرسی نا لبسی نہیں لبسی۔ آشیانہ فرنیچر ہاؤس انہاں کولوں اساں کی کونی لبھی ماشاءاللہ۔ باقی ہر قسم نا انہاں جناب گھراں نا صوفہ شوفہ سب کچھ رکھیا ہوا انہاں۔ تے چلو، اساں نی چیز مدد آنے اگوں سے لبھی جاسی، چلو پتہ کرنے آں۔ سکلین گیا جی او پار، کباب دل سے کھانے نا۔ تے او گیا آنے واسطے کباب۔ اجے پھر اساں اس ٹائم آڑے چ ہیں جی، آڑا جٹاں۔ تے ویٹ ہے، کباب اچھنے او کھاساں۔ چیئراں نے ایک دو جگہ پتہ کیتا۔ چیئراں نے ایک دو جگہ پتہ کیتا تے فی الحال اجے کونی کوئی گندی شندی کونی۔ چلو جے چائی گندی، میں بھی اتھوں گھنساں۔ علی بھائی گئے کوٹلی، ہوئی سکنا او ادھر کی چائی گھنن، اگر انہاں اتھوں تکسن نا، جس طرح جو کچھ ہویا انشاءاللہ پھر دسیا جاسی۔ سینئر صاحب گھنی آئے تے ترے آخے سی اساں۔ اساں آخیا تھوڑا بہت کھائی گھننے بعد ہی روٹی کھاساں۔ اگر 4 بجی دیتے جی۔ اگر 6 گھنٹے سے کتنا ٹائم لگا یار؟ 2 بجی گیا۔ چلو، یہ گل ٹھیک ہے۔ اگر 6 گھنٹے سے تو پھر اور دیر لگا یار، وقت 3 گھنٹے اساں۔ نہ، ایک کہتے کڈی دسو جی، دسو جی۔ ایک تلی جانا۔ کڈی دیو نا اندر ذرا۔ بھجے ترٹے بھی ہیں۔ اے تکی سکنا جی، ماشاءاللہ زبردست۔ کھانے آں تے پھر تساں دسنے آں۔ تو کنا؟ زبردست جی۔ ہاں جی، تے چیئراں نا ایہہ گل بنتی جے، چیئر اتھوں علی بھائی نے تکی گھندی، پسند کری، اتھوں چائی گھندی نے۔ بس ہن تکنے آں بھیجن او کس طرح ہوئی سکنا، دوئی گڈی بھیجن او تے مڑی اتھوں ریسیو کرنی پے، تکنے آں کیا ہونا، جو کچھ ہویا تساں دساں۔ ہن میں بس ہمارے فری ہاں۔ تساں او چیز جیڑی میں دسی سی تساں چینل نی، مے بی یوٹیوب پر تے میں اس نا کوئی فوٹو شوٹو نہیں لایا ہے، پر فیس بک پر، پیج پر میں او فوٹو لایا ہوا۔ پر انشاءاللہ او بس او آئی گیا، جیڑی چیز جیڑی ہے، او تساں دسنے آں پھر انشاءاللہ۔ اے جی پارسل اپنا وصول کری گھندا۔ ہن جلے آں اپر۔ اے جی پارسل وصول کری گھندا۔ ٹھیک ہے، ارسلان مسعود ہے بھائی ہن اتھے، جنہاں نے تھرو میں آرڈر کیتا سی۔ تے انہاں نے ناں پر لکھیا، وصول ہوئی گیا۔ ہن جلے آں اے اپر ویو پوائنٹ۔ میں نا اتھے جلے جساں ویسے ہی جانا سا، حسن آنا سی کہ اتھے جلساں تے اتھے بہی تے چلو اس نی اوپننگ ہی کرنے آں انشاءاللہ۔ دیکھو جی پچھے سکلین صاحب۔ مبارکاں جناب۔ جی۔ مبارکاں۔ خیر مبارک جی۔ ہاں جی، تے اساں آئی گئے جناب۔ گڈی شڈی کھلائی ہے، ویو پوائنٹ آئی گئے آں، جلنے آں اپر۔ اپرے سین شین تساں دسنے آں، تے باقی نظارے تساں دسنے آں۔ نکے ڈرنے اپر چڑھنے آں جی۔ جی۔ چلو جلنے آں اپر۔ پہلے تساں کی ویو شیو دسنے آں سارا ڈڈیال نا۔ اس تو بعد پھر کرنے آں اپنی ان باکسنگ انشاءاللہ۔ اے نیچے جی کرکٹ سٹیڈیم ہے۔ ویسے اس ساڑے ولاگاں وچ اگے وی تکیا ہوئے۔ ہاں جی، تے نظارے سارے، ویو سارے تساں ڈڈیال نے دسیا ہے۔ او سائیڈ تھوڑی جی دھند جی پئی وی ماڑے خیال وچ، تاں او سائیڈ نا ایریا جیڑا تھوڑا سا کلیئر نہیں دسنا پیا۔ باقی سکلین صاحب، او ڈنگل دربار ہی ہے کیا؟ ہاں، ڈنگل دربار نہیں۔ نہیں، نہیں، بلکہ ہاں، او تے پچھے ہی ہے۔ پریں دور ہی۔ تے ہن تساں کی چل، ڈنگل دربار۔ ہن تساں کی مائک نی ان باکسنگ کرنے آں، او تساں دسنے آں ڈنگل دربار کدھر ہے جی۔ اتھوں سے او چٹا گنبد۔ شاید وہ ہے نا، اوہی مسجد دی۔ چلو، تساں کی ان باکسنگ۔ جی، چلو، اس نی ان باکسنگ کرنے آں۔ کول اساں نے کوئی چھری شری، کوئی سسٹم کوئی دیسی سٹائل نالے کھولنا، مطلب حال پئی۔ کوئی نہیں، کھولی اوڑو یار۔ سٹائل نالے کھولنے۔ پتہ نہیں کھلسی وی نہیں کھلنا۔ میں تو کم آ۔ ویسے میں ان باکسنگ گھر ہی کراں، پر میں چلو نال تساں کی دسیا نظارہ وی، ڈڈیال آزاد کشمیر نا خوبصورت جیا۔ نال میں کری کہ میں ان باکسنگ وی، نال چیک چیک وی کری۔ ہاں جی۔ کھول کے نہیں چھوڑی۔ اے لو جی۔ اے جی اساں نا کشمیر پیراڈائز ولاگ، پٹھا سیدھا ڈینگا۔ ہاں، اس نے پیپر لانا پیا سی نا۔ اے مائک، اے لیڈ۔ نال اے لیڈ اس نے رہی۔ ٹھیک ہے۔ اس ہن اے دسو جی۔ اے دوسرا، اے اساں نا جیڑا اساں، مطلب، ساؤنڈ یوز کرنے آں نعت شعت پڑھنے واسطے، اس واسطے اے آ۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے، اے کچھ چیزاں سن۔ تے ہن اس کی میرا لائیے پھر اپروں پیپر۔ ہاں جی، مطلب نارمل جے ہے ساری، میں سوچیا کوئی سخت جا لگا ہوسی۔ اے جی، ماشاءاللہ۔ ہاں جی، ہن اساں اس نی وائس کوالٹی چیک کرنے آں۔ اے ویڈیو جیڑی بننی پئی ہے مائیکے تو بغیر بننی پئی، ہن نیکسٹ جیڑی بنسی او مائیکے نال بنسی۔ دکھایا ریکارڈنگ میں۔ ہاں جی، تے ہن جیڑی ویڈیو بننی پئی ہے، اساں مائیکے نال بننی پئی ہے۔ تے وائس کوالٹی تساں دسنی ہے کہ کیسی ہے۔ تے باقی اے لوگو ہے، مائک ہے، تے کسے کنے پہلے وی اساں ایک بنوایا ہے، ہے سی مائک لوگو، او وی ٹھیک سی، یوز کرنے آں اجے وی۔ تے فیر ماڑا دل سی کہ چلو اک چینجنگ تھوڑی کریے، تے اے اساں تھوڑی چینجنگ کری گھندی ہے ہن۔ چلو باقی سین تساں دساں فیر انشاءاللہ اگلے وی۔ ہاں جی، تے مائک نی اوپننگ وغیرہ ہوئی گئی ہے، ہن جلساں واپس، نماز نا وی ٹائم ہونا پیا مغرب نا، نماز وی پڑھساں انشاءاللہ۔ تے باقی جیڑا نا فیر مڑی کھانا پینا کھاساں، دیہاڑی نا کچھ نہیں کھادا ہوا، تھوڑا بہت جو کچھ کھادا اس نال دسیا۔ فیر گڈی پر انہاں کچھ چیئر رکھائی اوڑی ہے، او چیئر ایسی اتھے۔ فیر اپنی گڈی وچ ٹھیک ہی رکھساں، نہیں تاں کوئی نظام کری اسی کار پہنچانا اے دکاناں پر۔ تساں باقی سین دساں فیر انشاءاللہ جلنے آں فیر۔ ہاں جی، تے اساں نا کم کلیئر ہو گیا جناب۔ ٹک ٹاکاں وی بنائی گئیاں تھوڑی جیاں۔ ہن جلنے آں واپس کھانے پینے دی طرف جلنے آں۔ آئی گئے جی جناب، اساں شجاع ہوٹل نے باہر آں۔ شجاع ہوٹل جلنے آں ہن۔ اج بڑے عرصے تو بعد اساں نہیں آنا سی، ماڑا دل سی کہ ٹیسٹ کریے شجاع ہوٹل، جلنے آں فیر انشاءاللہ۔ تساں کی دسنے آں شجاع ہوٹل نے سین تکنے آں، کیا کچھ کھانے پینے آں انشاءاللہ۔ جلنے آں اپر فیر۔ اپر جلے تاں فیر تساں اپنے سین دسنے آں جی۔ ہاں جی، تے اساں شجاع ہوٹل پر بیٹھے ہوئے آں اس ٹائم۔ تے کھانے نا آرڈر وغیرہ دئی اوڑیا، کھانا تاں اجے نہیں آیا، پر سلاد تے چٹنی اے آئی گئی ہے۔ اس نی آنے تھوڑا بہت اے کھاؤ، تھوڑا سا کی صبر ہوئے تے کھانا بعد ہی اچھنا۔ تے کھانے نا ویٹ کرنے آں فیر انشاءاللہ۔ ہاں جی، سیخ کباب اساں نے آئی گئے، چپس آئی گئے۔ جنگلی پلاؤ نا انتظار ہے۔ تے چکن بون لیس ہانڈی کیتی اساں اج۔ چلو، اچھنے آں تے فیر مزید اگلا کم جاری کرنے آں کھانے پینے نا۔ دیہاڑی نے بھکھے آں اج۔ جنگلی پلاؤ، اے ہانڈی، چکن بون لیس۔ تے کھانا پینا جناب اساں نا جاری ہے۔ اے جی، کھانے تو بعد اک کپ چائے، باقی کھانا شانا اساں کھائی پی رہے آں جی۔ ہن اے پی، فیر جلساں گڈی لے محلے پہنچنے لا اسی تے چیئر اس نے ریسیو کرنی۔ اے جی مقبول بٹ شہید چوک ڈڈیال، اتھا اساں کھلتے پئے آں، ویٹ کرنے پئے آں گڈی لین پائی رہنا۔ او اچھنے ہن، انہاں کول فیر چیئر گھنی، فیر تکساں کیا پتہ ٹکسی وی یا نہیں ٹکنی، تکنے آں کیا ہونا۔ اے جی آئی گئی گڈی، چیئر اساں نی آ گئی جناب۔ تے او اپر ٹی وی جی چیئر، چلو اس کی رکھنے آں ہن گڈی اپنی اچ، تکنے آں کیا بننا۔ یہ ہماری چیئر ہے، ہماری چیئر آ گئی۔ ہاں، اے جی چیئر اساں نی، اس کی ہن رکھنے آں اپنی گڈی، تکساں ٹکسی یا نہیں ٹکنی، کیا پتہ۔ تکنے آں فیر کیا ہونا، دسنے آں۔ تے ہن سکلین صاحب چیئر رکھنے نی ٹرائی کرسن، تکنے آں کیا بننا، ٹکسی نہیں ٹکنی۔ یا چیئر ٹکسی تے یا تساں بیسو، ہن کیا پتہ کیا ہونا۔ تھوڑی تھوڑی اپنی اگے کرو تے ٹھیک ہے۔ اپنی چلو اگے کری کے سب ادھر جاسو۔ اے بولا۔ ہاں جی بھائی، ہوڑی نا سکلین صاحب جی۔ تساں ہن ادھروں بہو نا، سو اس طرح کرو نا۔ سو ادھروں بہو نا، اس کی ہتھ جھولی کرنی بس انہیں۔ او کوئی نہیں کری گئی۔ اس طرح کرنا کرو نا جی۔ اے کھل سیتا ہے۔ سو اگے جے چھکو اس کی۔ لاک چھکو نا۔ میں ادھروں کھولنا، لاک چھکی رکھو اوپر۔ ہاں جی۔ سو بول۔ سو بول آ وچ کس طرح بہنے ہن تکاں۔ تکاں کس طرح وچ بہنے ہو سو۔ مری گیا۔ آئی جاسو وچ؟ جی؟ موہا تھیا۔ ہاں۔ تھوڑی پر اپنی اپنی سیٹاں اگے۔ سیٹاں اگے کرنے آں، اے سیٹ۔ کتنی ہے؟ تھوڑی جی اگے۔ اے ہونی ہے کوئی نا۔ ہے جی، فائنلی چیئر اساں نی ٹھیک ہی جناب۔ تے شیشہ اپر ہوئی جاسی آ۔ ہیلا۔ شیشہ اپر کری اوڑنا کہ سردی اندر نہ اچھے۔ مری گیا اج۔ کون جی، روٹھے نال کون مرنا سکلین جی؟ اے۔ ہاں جی، ٹھیک ہے۔ میں جانے پٹاکے ٹھالساں، اے نہیں۔ اس نے تھے کونی اتنے، اس نے اتنے ٹھلنے نہیں۔ اساں می پھسایا وا وچ، تے پھر سب۔ ہاں جی، تے فلیکس وغیرہ تساں دسیا ہے، اے وی چائی گھندا آ۔ ویسے کل کھڑا پر اساں اتھا ایسے میرے چ تیار ہوئی گیا سی، اے وی چائی گھندا آ۔ اک نکی نی مسٹیک ہوئی گئی سائز نی تھوڑی، او اک اساں کینسل کری اوڑیا، اک نہیں بنوانا سی۔ او پھر اوہ بنی گیا، نہیں بنوانا سی، او بنی گیا۔ ہن او سائز جیڑا اس ویلے میں کنفرم نہیں سی، او سائز پھر کل ناپ کری گھنساں یا اج، او انہیں باساں تاں او کل تیار کری اٹھسن انشاءاللہ۔ تے ہن واپس جلنے آں گھر آلی طرف۔ اے جی فوٹو سٹیٹ آلی مشین، اے وی آئی گئی اساں نی۔ تے اس تو علاوہ آئی گئے جناب۔ باقی فلیکس وغیرہ وی کافی ساری چیزاں تقریباً ہوئی گئیاں، جیڑیاں رہی گئیاں، او انشاءاللہ تساں کی جلے مطلب ہونیاں رہسن دساں۔ امید ہے تساں کی یہ ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ ریکویسٹ ہے ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کر کے دسو کیسی لگی۔ ملساں ایک نیکسٹ انٹرسٹنگ ویڈیو نال، حاضر، دعا یاد رکھیا تے اللہ سوہنے۔